اول ضرب المثل میگم، باقیش هم شما میگید. حاضرید؟ بله. چاهکن. جانم. چاهکن. جانم. چاهکن. جانم. جان سلامت عزیزم. چاهکن. جانم. جان درآمد. آقا خودت گفتی چاهکن، منم امید چاهکنم. اول برنامه خدمت عرض کردم. من چه کار دارم به اسم و فامیلی تو؟ من میگم دقت بکنید، ضرب المثلی میگم که اولش با چاهکن شروع میشه. چاهکن جای خالی کجاست؟ اینجاست، ایشانه. نوکر ای خدا لعنتتون بکنه. من میگم جواب منو بدید، جواب ضرب المثل بدید. کرا کمک بیدن نام را جرد بیم راهنمایی کم. چاهکن جاش ته چست؟ چاهکن جاش ته صفه. من سر صفم، تو ته صفی. نه براگم تو ته صفی بریش ناراحت میشه. تخم مرغ نمیخوای بخری. آقا شما قضاوت بکن، من سر صفم یا آقا سر راست صفم؟ میگم. والا اگر از این سر نگاه بکنی شما سر صفی، ولی از این سر نگاه بکنی ایشان سر صفه. حالا اگر از این ور نگاه بکنی شما ته صفی، از این ور نگاه بکنی ایشان ته صفه. ای ولی که استاد جنابالی بیش من ته صفم یا آقا ته صفه. تنفس.